waxaan ka mar bilowgeeyay waxaan ka bilaabay stetonki waan bilaabay koox ilaa isbaan la raad waqtigii waxbarashada iyo waxa isku beegantay jaamacadaydii adee waqtigii kadib waxaan doorbitay telefoonku ii sugayaa moogti laakiin dee waxbarashada kuma sugeyso waxaan si rood bal jaamacadaada dhamayso baadayna ku laabo aniga jeexaygu murkuu ila joogo jawiga noloshaydu janniyo farxad weeye dartii qof jiraanii juddaan arki waaye intaanu jirooday kun jiru ilmiyi jalkiina ka soo maya. Asalaamu calaykum saaxiibyaal soo dhawaada, habeen wanaagsan. Waa mar kale maqal cusub waxaa garabkayga fadhida walaashay amrin degan fanaanadeeni walaa soo dhawa soo dhawaan. Dadku markay saa ku arkaan dadka intooda badan way ku garanayaan waa xusuusnayaan waa fanaanadeeni amrin degan. Marka hore kusoo dhawayna walaal jalaala xoogaa bal taariikhdaada kooban amr inaad noo dulmarto. Magacaygu waa amran, waxaan ku dhashay Jabuuti, waxaan ku koray Boorana. Waxbarashadeeda dugsigii hoose yani koobaadkeygii iyo deexkaasaan ku qaatay, haddana dugsigii hoose isla Itoobiyaan ka bilaabay ilaa iyo heer jaamacadeed waxaan kasoo baxay Itoobiya. Intina fankaaga aanaan ugudagelin waxaa jirtay waqti aad jallinka xagga filimaanta goorma jallinka bilowday? Dadku waxaa laga yaabaa intooda badan inaanay ogeyn inaad atarashid ahaan jirto aad filimaanta jiri jirta, laakiin intii reer jigjiga iyo waxaa laga yaabaa dadkaasi dadkii waqtiga daawan jiray. Horta jilinka social mediaha waxaan bilaabay stetonki buha, laakiin jilinka yani aan bilaabo inaan meel wax ka jilo waxaa iigu horreysay iskuulkeygi waxaan iskuulka dhiganayay. Hata reetoobiga garanayaan xiisad waxaa jirtay muusiga iyo xiisad sportiga, waa labada xiisadood ee ardayda ugu jeclaan ka sineen inaan jeclaano. Oo waxaan garanayaa waqti si aanan u habsaamin unaan labada xisadood uga habsaamin, dharka aan sii xiranayo berito oo kale yaan sii hoos dhigan jiray barkinteeda si aanan u habsaamin unaan sorran yaani dharaadi si aanan u galin. Marka labada xisadood maadaama aad u jeclaa xisada muusigana, de waxaa kamid a maxaa la dhaa jilinka inaad heesto daansiga waxyaabadaba kamid ahaan jiray xisada muusiga. Markaan waxaan qaabilsanaan jiray qeybta jilinka, marmar heesaha ku tuuran jiray. Waxyaabihii waqtiga iskuulka ruwaayadii aad jiri jirtay waxba ka xasuuta? Ruwaayad waxaa jirtay aan ka jilaynay ruwaayadeedii iigu horreysay bay ahayd, waan xasuustaa yani jahliga waayigelin bay ahayd oo xafiiska waxbarashada iskalahaa dowladda deegaanka. Markaa dadka waxaa lagu dhiirigelinayay weynaan iyo yaraan inaanan waxbarashada laga weynaanin, taasa iigu horreysay marka qeybta wacyigelinta waxbarashada aan ka qeyb galay. Ruuxeeda inaan daawada una maleynaya madhaba ama waxda aad gaban dhar akhtar xin hata dharka akhtarka uniformkeyguoo balcadkayguba ahaa, laakiin waxaa la dhahdaa yay ma uma maleynayo. Yaa qeybka waqtiga dadkii abwaanidii ama fanaaniintii waaweyneed? Fanaan weyn ama abwaano ama dad jiraayo yani dad waaweyneed kula jiray? Dad waaweyn oo nagu jiray wallaahi ma xasuusta, laakiin ad qaar nagu jirbi jireen waana sii kala garanayn. Laakiin waqtiga fanka mar bilowgeeyay waxaan ka bilaabay stetonki baan bilaabay koox ilaa isbaan la raado baan oo dowladda deegaanka aban galay bay ahayd, waan imaan gelin laakiin aan dee maqolihii bambigad ka jiri jirtay may yani kamaan haysin oo kooxda dee layima diwaan gelin, laakiin markii ahaan halkaasaan rabay dee inaan ka taabad qaado waxaa aad iigu soo dhaweeyay walaalkii Faisal Munir iyo aadan joker ado markii dambena waxbarashadii waxay isku beegantay waqtigii waxbarashada iyo waxay isku beegantay jaamacadaydii adee fankiha. Kadib waxaan doorbitay telefoonku ii sugayaa moogti laakiin dee waxbarashada kuma sugeyso, waxaan si rood bal jaamacadaada dhamayso baadayna ku laabo. Markaasaasaan u hakiyay afarlaatankiisanadkan heese dhowraad qaadaa heese badan baad qaadaa heesaaga isteed ku jeceshay taxda tii dambeysa? Tii dambeysa baan jeclay heestaa yaa sameeyey? Axmed Xaraf baa sameeyey
وأبوينا راضج علي. نحن حرف بسميه لحن كوا حس كلها خالد كامل فنان كنا. مش كنا هين وقلا باشو. عشان شلون البرينجر نحن نقول له قيس مستني. أني جي حيغو مركو إلى جوغو جوي غانو نشيدو جنية فرحة دوي ترتي قف جيراني جدا نركي هاي انتانو جيرودي كنشيرو إلمي تلكينا كسومي. أوكي إلا هدون تاكو بركيو تاني وقت جيها بون عدكين لك على جرن ماي موقن وسكوي جهي عدكين وسكوي جهي ها كل نه هاي استاس محبك شو أبصنتي هاي استاس إحنا حرف بويدي أبونك بين ويدينا أبونك بين ويدينا نشر أوكي أمرني هدي لك هذا شقة فنك شقة كله هلوكو بدل حد دورنا إذا كشقة أنا شقة قبطه هرتكو واحد شعلان الله هنا وقت كده بسوي عشود الله على السيام حبرشة إذا كوب وسو بدلو أتعرض إلى شقة كلا قبته كدي بعد هذا نت الشقة كلا قام الله حد هذا يكون دب علم وقتي هذا الولاد الشقة من شقة الوجو بدلو تدور له قيبت تشلينج تشلينج أوكي ما حد هيبو ولا أنا هيبو هتقف ولا بده هيبو ليه له هسي مركل جيم هذا ده حشية عتك أيوة ها يعني غرفة بهيبة ولاية هي كلي أظن إحنا هيبة ولاية يرجع كويدي حبيت أبغى يكون كاتي وح هيبة ولاية هي أو يعني هيبة أنا هتكفي عندي شكرا عندك كله هتكفي عندي أنا كفي عني إن أنا حيدا لي واحد شلو أوكي معك يا أبي أني قا قلوا حلية بتأم وحكاية بمرك هذا الله ما أنا وربط يا بنا سواك عصب حك استوى حلية وأنا ركا حكمي ذو حلية حتى أهم شيء يودن بيسوى حلية برا أنا توك توك تداوني وأحنا ركي لا وقفوا نلشكم مدوبي يعني وقتي ولقاتي تيس شعلاوي تليسسي أولاد برد حمرتي هذانا عيب تودي مركي كلا تجان يجي بنان ككينية يجي استورتي شلتولنا القرح بدرنا نجنو سو بندي. إذا ما تعبوا قدرت خصو بندي. أنا تعبوا هو جدا ضاون أنا يمك. أوكي. حيا وصل يا با. هذي اللي قرأ هذا فنانين ترجع. هل فنان كسو حلو أدي سو خاد أو دهستان. يدورون هيد. ليك أنا كوبيري ما طلع. أرتو والله فنانين تردم ما وضد شعلي. فنانين أنا أهدو شعلي بعشرة. سيد قمر عبد الكريم. خالد كامل. مرسل موسى لما أنا طوف فنان أنا ذوتش علي لكن هذي اللي رأى لها فنان لقاب هيس إميكا نمعنى لا نمعنى لا أوكي هيسا هات قادم يجرد هيس هذا كو سابس مي تقول وي بيجرين لكن ولي وح يصابسا مي فنكي لا قرما يسليات رجين تليك بدكالي دا ما حلما لا قرما يسليات كسي جرد إن هرت فنك هو سوى مدالو يدي إنترتينمنت وين يعني واحدة معها شقة يدي نلالا موتي مركا كلي وقت كده إنترتينمنت قاعد كحدة أتكسر يستجتو الاستراحة ده واحد شاري كرت موتي هذا كلي وقت يوم ده وان أوكي إنك استنحط بلا وهم ملين إن هذا كبحي تعود لو كنت إنك أي صار نايم كأنكي وقت هو أتكيد قاعد تمحوها وأنكي وأتكاين قاتو. إن هرتها أنا وحياة بدن شعل أو يعني شعل إن إيران قات إيران ده فنك كمل جارو وهرتها يران تيدنا فنك عادو شعلة كله تقفل بو هذا إيكرانية. ونميل كسوة وده كرنية ما ميل وده شو نوي إيكرانية موتي. أنا يو عادو شعلنا فنك كمل كجارو. بعدين هذانا إن هبين أنا سيراتي ما حد كو جاري كرتا فنك. يعني ووقت ده وكسوق كرو. يعني واحد هذا قلت عشرة ضربتين الميل في الجارو، مركز استعجاج سير استراحة وما يكاب وسكري صوت تنكر وضو، يقول أنا كل كأذن مش لموتي، مركز إن أنا يقول أنا كأوقات كان قاتو هو كأو كدرت واحد برشة ذي ناس يوت، أتفنك تشوتش صوت برشة يوت، أنت هذا نقول بعدنا فرتان كبير رامج، حتى قيبي أتكلم الجلية، الله يسمع دري، يلا يسمع جاري،
أمرنا دي لقوله هذا كل يوم يربان سكنا هاي قفل بنا ده مستقبل بسوي أذ إذا هاي نفتي نو داي هذا وين هذي لقوله هذا قف كان رش له ده جيسو صح ولا أمر رجع سوا ما هذا كسر ده حس كسر ده حتوره صح حد كده يرونه تجناشو قف إيمان لي احترام لي وتقبل احترامي يقانا أمسن هذا البني وقف نهلي نوع تضر قف نهلي أقول كوشة كأنه حلقة من الأكتي سكوا حاجة تبدي ما يعني أنا هي هلا لكن بابلي كان هذا البني أوكي أتقول كل هذا كرنا وملاك لك أمس يعني أمس معها لكن تقف عن هذا البنين هذا يعني هذا البنين هذا السعيد الحين وقف ولا رضى والله قف كاس أدب ودقيني كي ولا قف إن شاء الله تعمل جانا هورا آه بدين تلقو كاي إلا هذا إلا هذا وأي مستسر يعني وقتي أنت لك تأدب بضم تاي كلي وقت معلو ولا قف كم حقر تاي إنه تعال هاي قف كو حقو قاعد إنه تعال هاي ميا أنا محد كوك حتى ترى. سهش هذا كويدي أنا قاعد أحبر الجوابت. قف قوم حبكو وقاعد كرا حرطة دي قف قوة طنيني ساموكتي طنين بطن إن المر والبطة دريال كي سيدي بتي سكو دبتو مرحلة دول بوقو دي كتشرو أما فرحة دهاتو أما دبهاتي إن الله قيب سنكرتو إن المر والبطة أضهي سدني سعيدة احتراما ندتك كلاو هاينين دتكو كاقر دوي هاي أوكي وليك أحمق خيانتي وي الخيامين هذيك اسم الله خيام مايا مايا خيامي وتقول لي تتكين تونك سما كبرتا ما أصحاب هالنقطة أما إن شعر هالنقطة أما إن كلام هالنقطة إذا هين تونك سما بريد تتكي كبرة إن شاء الله أوكي لا بوقف يا لما راها إيربين نرشو ذاك أما دوني من حرير سمية سيدي دحتو دكو كيني كرام يعني هو أبوري كرام جعير من الدرا قوليستا هرتو جعيرك قوليستا وحكينا نمبر ون إن بابليك لقفو قادو وحلوركو بابليك قد يكتغو okay. انتو حلوركا قو قرسوني هاي بين الله شادو قرح بضمتي مركا انتو حلوركا قو بريف ذا ديو قوي هاي هذا دعونا نسكت أيه تقولش هذا نبضانتي إن تقولي سوتنا أي هذا نبضانتي. مركو حدا ينالش وياك وراح بنتي بره. بره ده. لكن بري عندما واحد مدن نالش يوم من غري حتى لاصور ريسو شرمي على حيل. ما له والبا قلول هردم كل يداون وقتي. قلول كهردم بق وان تتكذب وضوان إن شاء الله. يوم حلينا الباب دينا نجح ده ولا. سوا. نكذا يلا. الباب ده قلول كان نجح ده. أوكي. محدث كان كل فيك ترى سوشيال ميديا إشكاني وحضر كيسة سات روش شفتي لا بقى فوق هذا إشكول شيء ومدير قام نسقام حتى أنا كل بوتسن وقف الباقة في كل عبتيس الشيء جي يعني واحد سنة سمر قارني ونرش ده سان نقطة وحفيدة من الملاس كدين تمام طبعا قف أنا نرش ملو دقلي أنا جا قف أنا هادي هادي لأن قطع عندنا كل حركة طبيعية يعني مهمة هادي قف كده وحو قبته الله تقله ما شاء الله أتمنى بس أنتي كل دتكو حسرني يعني وعد عليك ولو عدو عن تاي مي وعد كي روح جلنا لين هيسكلا أما كواجه هذا نما نتكلا هاتو هلا يصير النسوق لاركي حيسا حيسا لا لا يا لا حشمانك للمنايا جعل كلابا لا بالو لا يا واو لكن انا سكبت على انا ضايق فديو هي سكر مايو انا ما هنش كاي انا سكر كليان يا واي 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 قف كوك جوا ما لين مايو هي سيام فنانه هذا ما يعني كم ركية تد كهيبولي عشان ماشة فريعة أنا أقول أنا كورس كيسة كفريون ده كيستم معه حتى هيبدو معها قفينه هي سمعتي قفل به هيبدو يستيسع وطه ما شاء الله إله هيبدو قفل مكسي حقولي keep going هذا يقولي نخلص وبيه ما يا نور نورك على ولا
سوا علاش بلنا ننظرين ان شاء الله عشان انا عايز اجبحنا انه كان مره طول استريم سنه دوك مسا صوت ما حد ندري من نابل انا غير كتشوقني اوكي هذا نسوي قاعدين من على استريمين هذا وين نقعد وين نشوشنا ما نقعد نوض ولا اوكي ان قالوني كل كيف كيف دي بس كيش دونا اصحابتي انت وانت انت اصحابتي هذه اصحابتي دو اركن ما حد فرنا قدرش ان أديك أصحاب تادي أصحاب تيدا. حلي هي قنوا هذا. قناة كنا سبسكرايب بيا. نجاور هيا. نديري كليا. وكس. إذن كان الدين تدا علينا إنه أقعدتي. أريد بالما سنتي. أنا كأجمع ده علينا أنا يا أصحاب تدا. أنا بقول حلي أفك أصحاب تيدا. أنا كأجمع ده علينا وحوي وقت كأروح بدن لي. إن يوريس قدي وعنا يحوي. ما سيسي. أنا كأقبنا. متى ما أنا بقول حلي أصحاب تادا. اوكي اتفضل مسنتين على الاكثر ثانك يو شكرا.